سلام۔ جوڑے، جوڑے رانے۔ رمضان شریف مارا دوست کہ رمضان شریف چون بی؟ تو جواب بدے۔ جاگہ بہ چکر اے۔ پورے ایریا، پورے بلوچستان چکر ای طرح نرسی۔ ای صرف چی؟ نظر آباد ہے۔ ای بس علیسی پدا ما ایشی ایرا بنائینے۔ سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ ما مرچی نظر آباد چکر رگاں بیگاہ ٹیم ءَ۔ رویں مردم جست کنیں رمضان شریف بارا، رمضان مہنگائی بارا، رمضان شریف چون گوزگائیں۔ گڑا رونے بازار نظر آباد کا بیگاہ یا سیر تفریح کرنے۔ شما نظر آباد بچارے، ما مردم جست کنیں۔ درجان چون رمضان شریف؟ ماشاءاللہ۔ وشی؟ وشی ہو۔ انو روچگی وشی برابر؟ ہاں۔ کٹک گرانی گوشی گڑا چیا؟ کٹک گرانی ہو۔ کٹک سردا گرانا؟ شیر؟ شیر گرانی۔ درو گرانا؟ درو گرانا۔ گرانا چیا گڑا؟ منا گرانی۔ تو گڑا دوست پورا کو تو چیا شما گران دے گئے؟ تو زرگا کٹک مٹک ہو؟ ہاں۔ دادلو صاحب چونی رمضان شریف؟ رمضان وش، وش برابر ہے۔ یہ رمضان وش ہے، رمضان ہے۔ بس ہرچی گران ہے، رمضان جن شریف وش ہے۔ استاد چونی رمضان شریف؟ رمضان شریف صاحب باز وش زبردست ہے، ماشاءاللہ۔ تو انو انکر چہ بارڈر پیدا کے؟ ہاں، بارڈر چہ پیدا کن۔ چونی بارڈر گڑا؟ بارڈر باز وش ہے، زبردست ہے، بلے ڈیزل سک گران ہے چکرا۔ سک گرانی؟ جوڑا، جوڑا، راجے۔ اچھا۔ ریاض جان، چونی رمضان شریف؟ رمضان شریف ماشاءاللہ باز زبردست ہیں۔ سک وش ہیں، الحمدللہ، اللہ پاک احسان کرم زبردست بوزگا۔ چونی رمضان شریف؟ وش ہیں۔ تو وش ہیں۔ اچھی وش ہیں۔ روچ وش ہیں، جلدی روگا۔ ہاں، سردیں گرمی وڑے نیستیں۔ ان ہچ نہیں۔ چونی رمضان شریف، تو ہر رمضان ءَ پکوڑا با کنگا ہے۔ اللہ شکر ہے۔ اے چکر رمضان چونی؟ رمضان برابر ہے۔ سودا شر بوگائیں؟ اللہ شکر ہے۔ اے روگنا درگا گوستگیں رمضان ارزان بوتا، انو ارزان ترین؟ ایشی ءَ 50 کم کتا واجہ۔ انگت 50 کم کتا؟ 50 کم کتا۔ رمضان شریف چونی؟ رمضان شریف سک وش گوزگائیں، ماشاءاللہ۔ سرد ہیں، ہچ محسوس کنگا نہیں، تون شود ہچ نہیں، برابر ہیں، انچو وش ہیں۔ گڑا رمضان شریف چونی گڑا؟ رمضان شر ہیں۔ وش ہیں، برابر ہیں۔ بالکل برابر ہیں۔ انی کہ مردم چی نہیں۔ نہیں، مردم ہچ تکلیف نہیں۔ تکلیف پریشان نہ۔ تکلیف ہچ نہیں۔ رمضان شریف وش ہیں؟ ہاں، تو وش ہیں، رمضان وش ہیں۔ وش گوزگائیں؟ روچ وش گوزگائیں؟ روچ وش ہیں۔ یعنی تو چی نہیں، پریشان نہیں، تو تکلیف ہچ نہیں۔ ہچ پریشان نہیں۔ گڑا شیف چونی رمضان؟ رمضان ٹھیک ہے، برابر ہے۔ روچ کے گندے نا؟ ہاں، آؤ۔ تکلیف ہچ نہیں، پریشان نہیں؟ اے نہ رے، نہ، نہ۔ پٹھان چونی رمضان شریف؟ الحمدللہ، اللہ احسان ہے، اللہ شکر ہے۔ وشیں رمضان شریف پی۔ وشیں، وشیں۔ ہچ مردم تنیک شدیک نہیں۔ تنیک نہیں، شدیک نہیں۔ گڑا سیٹھ چونی رمضان شریف؟ رمضان الحمدللہ، خیر وشیں، سلامتی شر ہے۔ وشیں رمضان۔ وشیں، ہاں، الحمدللہ۔ انو موسم ہم وشیں رمضان شریف پہ۔ روچ ہم من کلے کسان واسطے رمضان آ۔ جی ہاں۔ یعنی مردم تکلیف و تابان نہیں۔ نہ، نہ، ہچ تکلیف نہیں، الحمدللہ۔ رمضان شریف وشیں؟ وشیں، الحمدللہ، برابر۔ موسم چونی رمضان شریف ہے؟ موسم وشیں گو، الحمدللہ، برابر ہیں، تنگ و تکلیفی نیستی، برابر ہیں بھائی۔ بری جان، ماشاءاللہ، وشیں دیوان ہے، چونی شمئے رمضان شریف؟ رمضان شریف نثار صاحب زبردست گوزگائیں۔ ہاں۔ ہر بیگاہ شما دیوان جمعی دا؟ میں الحمدللہ، ہمو بیگاہ میں وجہ پارٹی ادا میں معتبر سیٹ کے پاس آئے میں یہ دیوان ہے۔ اچھا۔ ہمو بیگاہ سنگت کھائیں دا، عصر چہ بعد نندن ٹیم پاس کنا اور رمضان زبردست گوزگائیں۔ چونی رمضان شریف؟ رمضان شریف وش گوزگائیں۔ مرچی من کلا پنچمی روچی، ششمی؟ پنچمی۔ چونی رمضان شریف؟ رمضان شریف سک وش ہے۔ وشی رمضان شریف چل رہا ہے۔ سک وش ہے، ماشاءاللہ۔ گران نیادی چونی گڑا؟ گران نیادی ٹیٹ ہے، ماشاءاللہ، ٹیٹ برزا روگانے۔ برزا روگانے، ہاں۔ چو مزہ نہیں، چو بس۔ بلی، بلی، مڑا، ترا کار نہیں۔ رمضان شریف چونی؟ رمضان ماشاءاللہ زبردست ہے۔ ہم گران نیادی گڑا چونی؟ گران نیادی امسال بڑانے۔ ہرچہ گوستگیں رمضان انو گرانتر ہر چیز۔ گرانتر ہیں، اجا ہر چیا۔ گڑا چون مرچی کا مردم زوران چیز نہ زوران؟ لازم زوران، چون یہ بلائیں رمضان وشیں روچاں۔ ہاں۔ بلی چاہے گرانیں، بلے مردم زورتی۔ چونی رمضان شریف؟ رمضان شریف ماشاءاللہ سک وشیں۔ یہ چکر رمضان شریف پہ تعریف، ہر چوٹ تعریف بکنے کم نہیں۔ یعنی کہ موسم سک وشیں موسم۔ ہچ تابان نہیں مردم۔ ہچ مردم تابان نہیں۔ چونی رمضان شریف گڑا تی؟ رمضان وشیں ماشاءاللہ۔ وش چلگائیں؟ وش چلگائیں۔ پیٹرول ریٹ چونی گڑا تکرا؟ واجہ گرانی 1000 ہے۔ گران نہیں مردم گوشاں؟ گران ہے، مجبور ہے۔ چو گران چا کر دیا یہ؟ گران کے 70 15,000 ہے۔ اچھا، شما 70 زرے؟ ہاں۔ شما زرے گران دیا ہے، گران ہمیں واسطہ۔ ہاں، گران ہمیں سوا۔ گوستگیں رمضان اچھا، انوگیں رمضان گران، گران نیادی گیشتری۔ یہ انو آؤ۔ ڈگارا رویں کائیں۔ ہاں۔ شکر اللہ کہ ما تے سنی گونے، تو روچگی داشتا۔ روز روز تو ڈگارن سر روے؟ جی صبح ہاں۔ سر روے، بیگا کائے؟ بیگا کائے، جی ہاں۔ ہچ پریشان نہ ئے؟ بالکل شکر اللہ، پریشان نہ ئے۔ برابر ہے۔ ما تنی گنے، شدی کونے، پدا بالکل۔ کور آپ پوریں، وشیں کور صاف سبزیں آپ، اسپیشل آپ۔ کسے آپ ضرور برسیں، گھر سے پور بے کے بیٹھ پھرے جی بکا کو جا آپ۔ وشیں آپ ہی۔ وشیں آپ، وشیں، وشیں۔ گران ہے۔ اودا دبوج سسٹم است، دبوج سو۔ دبوج مارا چکرا علی جان صاحب وارتا۔ الجانی ملکہ ودی۔ ملکہ ودی کوئی الجان۔ اچھا، کوئی کا۔ ہاں۔ ہمیں دا چو برتا کوئی دکان چی چورا جوڑا لاڈے۔ یہ درست تو پاجا کار گئے۔ ستی بازار ہے کا۔ گڑا یہ سالا گرانیادی چونی؟ گرانیادی ہوتی مار بند کتا۔ چون ہے؟ یار شو ٹھیٹے ہوتے۔ سک گرانیادی۔ سک، سک، سک۔ کلو پیما 250۔ کٹا کچھ ارزان گڑا؟ کٹا کچھ ارزانی؟ 100 کلدار۔ 100 کلدار ارزانی؟ ہاں۔ کٹا 5 سیر پہ 100 بوتا، کلو 100۔ کجاس کیا؟ موسم سک وشی من کلا موسم مردم۔ بے انتہا وشی منی حالا 15، 16 سال بی وڑے موسم ما رمضان شریف نہ دیتا ماشاءاللہ۔ او مرچی پدا جمبر ہم ظاہر ہے ماشاءاللہ۔ جمبریں او۔ گڑا گوشے کٹا موٹا درو گرانی۔ کٹا گرانی او۔ زورگ نبی گندے نا۔ ہاں، ہاں۔ او گڑا گرانیادی چونی رمضان شریفا؟ گرانیادی سک گرانی۔ چے کس کس کا کٹگیں تیجگیں۔ یہ گران ہے۔ ان پکوڑے یار چونی گڑا؟ پکوڑے 7000۔ اے سمبوسہ را چہ تو کس پر سبزیں چیزی ما؟ شا مرچ ما، گنچ ما، پٹیلا ما۔ اچھا، درستی ما رام سمبوسہ را۔ آؤ۔ وشے سمبوسہ ری وڑ ماشاءاللہ گندگا۔ آؤ، وشے نا، وشے نے۔ چچو یکی؟ یک 20 کلدار۔ ارزان تے کرا ساکوا۔ تو چیزا کم ترا بدنی؟ 20 کلدار باز ہیں۔ 20 کلدار اچھے نہیں۔ مہنگائی چونی گوستگیں رمضان، اے رمضان مہنگائی ہے۔ مہنگائی یار سک باز برزا شتا۔ باید مہنگائی خلاف چیزی بی بی، مہنگائی آزمان ٹچ ہے، غریب عوام سک پریشان ہے، بدحال ہے۔ گوستگیں رمضان انو مہنگائی گیشتر ہے۔ گیشتر سک دو گنا گیشتر ہے۔ اور چون بازار تو کا چیز میز گرانا، چی گرانا؟ کٹا سر چچ کو تنو؟ سیر 100 کلدار کٹا ہے؟ ہاں، نہ، نہ، نہ۔ یہ سادہ ہے کہ نیم سے سیر ہی نہیں؟ سیر ہی نہیں۔ اچھا، تو شنگ تو گرانا ہے، گرانا؟ بولے، بولے۔ گرانا نا؟ ہاں۔ اچھی گرانی۔ ہاں۔ چون چمی رمضان؟ رمضان ماشاءاللہ وش ہیں۔ دم تو روچ گئے؟ الحمدللہ روچ گا۔ بڑا گرانیادی چونی؟ گرانیادی جستا مکن۔ سک گران اچھی۔ ہیچ چیز زیرگ نبی۔ گوستگیں رمضان انوگی گرانی نیادی۔ نیما چی بستے گیشتر۔ نیما چی بستے۔ نیما چی گیش۔ پارے رمضان کٹگ کلو، وجہ 20 روپیہ بیتا، 50 بیتا، انی 100 آتا، اور تو چنچو فرق ہے۔ گرانیادی گڑا چونی؟ گرانیادی و امسال ہستیں، بلے شر ہیں۔ اے سال گیشتریں گوستگیں رمضان؟ گوستگیں رمضان اے سال گیشتریں آوا۔ اولی سال رندا داتگا 160، انو 180۔ بازار انگا 200 ہیں۔ ہما زردین گرانیادی گڑا چونی؟ گرانیادی سک باز گرانی واللہ۔ انو کٹگاں کیلو 130، 140 کلدار چلگا ایں کا۔ اچھا، یعنی بعد اے وڑے اے طریقہ ما گوستگیں رمضان۔ وشیں کہ رمضان زمستان ہیں۔ سردی موسم برابر ہیں۔ موسم سردیں برابر ہیں، ماشاءاللہ۔ گڑا تابان تو بوتگ نہ بوتگ؟ تابان کار تو کمر تو بھی چوکے کسی اگاں ترگا ہچ سامانی۔ اچھا، ہر چیز گران ہے گوستگیں رمضان مطابق؟ ہر چیز گران ہے، ہر چیز گران ہے۔ قیمت حساب بلے آؤ۔ قیمت حساب۔ ہاں، وزن ہما ہے۔ وزن ہما ہے، قیمت حساب، یہ رمضان گران ترین۔ ہاں۔ ٹھیک ہے۔ ارے رمضان ماشاءاللہ وشیں زبردست موسم مارا ساتھ دیے گئے۔ عنایت نزان گئے نا تب رندا کہ آپ اس طرح تب دے جستا۔ شر منتوارا۔ منتوارا نادر بھائی۔ گڑا گرانیادی چونی؟ گرانیادی سک ظلمی۔ سک، سک مہنگائی، ہر چی گرانی۔ کٹا گوشے شر، انڈا گوشے شر، ہر چی تو جست زورک، زورک نبی غریب زورک نہ کہاں۔ مہنگائی گرانی، برحال رمضان سک وشی۔ کنا انو آپ ماں؟ پر آپ درو سر ریچاں۔ انو اور باز بوتا وسرا وپ پیدا کن، کبھی کارا۔ بس درست سار نہ، بس ہمیں مہنگائی ہمارا کمر جاتا۔ مہنگائی ہے صاحب۔ گڑا گرانیادی چونی؟ گرانیادی مارے دا، چون بونڈا ما کتگی وہ۔ آؤ۔ اچھی، اچھی گرانی، برو بار را بیا دو لوگا۔ من سرد کنگا نا، من جان ششتا نو۔ ہاں؟ ہاں، کورے تو کا۔ اچھا، کورے آپ چونا گڑا؟ کورے آپ ہچو بو سک سنگر تک بولے۔ اچھا، یہ گڑا گوستگیں رمضان و انوگی یہ کیا آتکا یہ رمضان شریف مہنگائی چونی گرانیادی؟ مہنگائی منی الا یکی وڑا ہیں۔ کم کہ ہمیں کٹگا و سردا تشکے مہنگا ترین، باقی شیرے ریٹ ہمائیں۔ شیرے ریٹ ہمائیں۔ او ہما 100 کلدار، انو پدا 100 کلدار۔ انو شمے سیزن درزی ہے نا؟ ہاں۔ شما گران کنگا ہے؟ جوڑے کو چچکا؟ آؤ۔ چچو گران کنے ما۔ 1200 میں کرا۔ جوڑے کو 1200۔ آؤ، 200 کلدار پائدہ گرگائیں اگر گڑا گرانیادی چونی بازارا؟ گرانیادی، گرانی سامان درو چو مہنگائیں۔ اچھا۔ رمضان ماشاءاللہ وش ایں۔ وش چلگا رمضان شریف؟ ہاں، گران نہادی بس خراب کتا۔ اور ٹماٹر؟ ٹماٹر وجہ 20، 30 جاگہ 5 ہم زرتا، 20 ہم زرتا، 25 200 ہیں۔ 200 ہم زرتا، زی کمکی جال کمکی آتکا۔ یہ گوبر دے لوتگا؟ ہمیں گوبر دے زی کمکی جال آتکا۔ کہ رمضان آ، انو کہ رمضان آ گرانی تو کا فرق اتکا کم باز؟ سک باز کو اتکا واللہ۔ ورگ نبی یعنی؟ ورگ نبی یعنی غریبی مردم، مئے ڈولیں مردم حساب وارت نہ کن۔ مئے ہرچی مردم ہستی بھائی، اے لوگا آس روک نبی، کجا کیلوی کیلوی کوٹک زوریں، کیلوی کوٹک 600، 130، 140 کلدار ایں، اور سردا 200 ایں، اور ٹماٹر اتکگا 200 ایں، ای وڑا کوا زوری بی۔ زردی علی اس کو جائے گی؟ یہ وہ جگہ نہیں؟ یہ جگہ نہیں، صرف مئے دکان در رسی۔ پورے جگہ بچ کر یہ؟ پورے ایریا، پورے بلوچستان چکر یہ طرح نہ رسی۔ صرف نظر آباد ہے، بس، علی سے پتہ مشہ ہیرا بنائے نے۔ اچھا، ہیرا ماں کنا۔ آو، شاپ تشت ایٹم ماں کنے۔ گڑا یہ پدا ہیرا جوڑ بی۔ شیر ہم علی سی۔ شیر ہم علی سی۔ بس ایٹم ماں کنا، ہیرا چیزی ماں کنے، گواتک ماتک ماں کنے۔ گواتک، سیر، پٹاٹری، ایس ایس، واد۔ گڑا چچو بی پدا قیمت؟ ایشی پدا 200 ایں۔ اچھا، ایشی پدا 200 ایں۔ او، زیادہ نہ زور کہ رمضان شریف ہے نا۔ 20 کلدار 20 کلدار، 20 کلدار۔ گران نہادی چونی؟ گران نہادی تو ماد بند کتا۔ گران نہادی۔ گران نہادی کٹا کو جا سیر 100 کلدار۔ اچھا۔ سردا میں چلو بن شان سیر 250 روپی۔ پیماز 250۔ گوشت 1000، پیماز 250۔ گوشت 1000؟ گوشت 1000 ہیں وہ۔ اچھا۔ نو غریب مردم چے براں اے مہنگائی ءَ۔ نو اگر ڈاڈوکے نہیں بیان گوتا چلو نہیں، بلے غریب بزگیں۔ بس یعنی کہ رمضان شریف وش بس مہنگائی مردم جتا۔ مہنگائی مردم تباہ کتا رہے۔ الحمدللہ، اللہ مہربانی، رمضان شریف زبردست گوزگیں۔ اے رمضان مہنگائی چونی؟ مہنگائی ہما حساب ہے۔ یعنی کہ ہرچی گرانی؟ ہاں۔ گٹا گنی چلی؟ گٹا ہستے۔ کلو چی چو بوگے؟ 100 چلگا۔ 100 سک شر نہیں کیا؟ 100 گران ہے۔ ہاں، تو گران ہی؟ ہاں، رمضان ارزان تے بوتا۔ اچھا، ارزان تر بوتا۔ ان گڑا غریب چون کنا مئے گوڑے؟ غریب وت زانا وتی محنت گوات چی بکنا دگہ۔ مجبورم۔ مجبور آؤ۔ ہرچی کان رمضان رواج نا۔ جگر بداری ہمودا ما تے گپا ہے۔ منت وارا۔ ٹھیک ہے، مہربانی سر جان۔ سک جتا۔ سک، سک مہنگا۔ کاشو کہ وار کو۔ چی ہمیں شما مہنگا یا کم کمتر بکن۔ ہاں۔ ما برابر بھی۔ یعنی کیلو کیلو پاک کیلو دور شتا۔ پاک کیلو دور نبی۔ او کاش کا کیلو 300 کلدار محنت واری جنگ جنگ۔ گٹک پیسری حالت کم منو ای چکر رمضان آ۔ پیس آ رمضان مچ بوتا آوڑ نہیں۔ ای وڑا ما جوست پرس کتگا۔ ہاں۔ انگو دشت علاقہ وشی ای سال کٹک کم کشگ بوتا۔ واجہ ایشی کہ پاری نشتا، پیراری نشتا، ہمسال کٹک جام بوتا، نوشا کٹک کم کشتا۔ پدا من کلے یہ اور لگاؤں گے اب تک آرام یوں کم کے آؤ۔ پرچا کہ مند ٹماٹر پیدا کی ہوں کم کے چو می اورا خراب کتا نا، زوال کتا۔ اور دکان والا ما کمو مچین کہیں گے کہ دستار بندی کہیں کہ یہ کمو ریٹ میٹا کمو جل بکنے۔ رمضان شریف۔ اور رمضان شریف احترام بکنے بھائی۔ گوبر دے کٹگا مچین اتکا ٹماٹر نظر آباد 80 بوتا اشکنگا۔ گوبر دے بوتا 80 دا۔ ہاں۔ کہ اتکا ما خیر ادا تو سہی نہ بوتگے؟ ما سہی نہ بوتگا۔ اگر ما سہی بوتی نا، ما 4-5 کیلو مالا زورتگا ایک مرچی کہ نیاتکا زی اتکا گوبر دے سامان کہتے ہیں ارزان بھی، باقی یہ دیکھ ہما گرانے دے ہما حساب آئیں۔ بس منت وار ہیں۔ انشاءاللہ۔ اوکے۔ شری چیزی ما وتم وارتا، ورگ سکی شری چیزی۔ یہ مردم پسند کنا، چاہے علی سا چہ شتر درائے گانے۔ ہاں۔ ہاں۔ جی، ہما شما۔ ٹھیک ہے۔ منت وار۔ کسانے ہوں ہستے۔ کسانے ہوں ہست، کسانے چی چو؟ 70 کلدار۔ آنی 70، ہاں۔ 200۔ شے 200۔ آئی چو علی سے 60 کلدار، ایرا 70 کلدار۔ کسانے۔ ٹھیک ہے، مہربانی۔ سلامت بات۔ واجہ مرچی بیگاہ کہ نظر آباد بازار ما چکارتی مردمان رمضان شریف بارہ جست کو، درست کو چکا وشی رمضان شریف بھی ماشاءاللہ اس مردم پریشان نہیں، موسم وشی سردی، لین نی بلے انگت مردم آپ ہمیں سردیاں آپ ورگاں۔ او مہنگائی بارہ ہوں شما دیکھ کہ مردم چی مہنگائی بارہ چی وڑی گپ کنگایاں۔ ہمیں وڑ شما بیچارے میں توجیل نظر آباد چینل آ لائک بکنے، شیئر بکنے، شما لک منتوار کہ شما مارا سپورٹ کنگے۔ و بعضی سنگتاں گوشتگ کہ اے رمضان تی پروگرام گاراں، من کیچا بوتگم شاتکگاں، مرچی بیگا نظر آباد چکارتگی، باندا ارادہ است کہ تمپا برویں۔ شما مہربانی۔